Mais après avoir créé donc la question numéro 6 l'ID aléatoire, donc question numéro 6, puis nous avons créé donc question numéro 8, nous avons inséré donc le bouton delete في chaque élément. Puis شنو قال donc جينا للكيستيون جينا insert new character ou insert new character et nous avons ajouté l'élément article.append_child create delete button ch.id et question B, qu'est-ce qu'il nous demande? D'ajouter un écouteur d'événement clic sur le bouton de suppression. En fait, nous avons ajouté le bouton, mais il n'y a pas événement, mais il y a action. Donc, on va ajouter un écouteur d'événement clic sur le bouton de suppression qui aura la fonction on click delete button comme gestionnaire d'événements. Qui fait chez donc نجيو هكا donc code نتاعنا insert new character to DOM في الاخر بكل. Donc qu'est-ce qu'on va faire? Article, donc on va ajouter un écouteur d'événement à le bouton de suppression. Article.firstChild, شنو الفيرست child في article اللي هو l'élément هذايا الفيرست child, donc اللي هو البوطون هذا اول élément هو البوطون. Article donc .first child .add event listener add event listener. Donc fait le clic, donc شنو l'événement c'est clic virgule et qu'est-ce que c'est donc قال لي la fonction elle s'appelle on click delete button. Donc je vais copier on click delete button ونسكر دونك الخدمه نتاعي اون كليك ديليت بوتون ونسكر الخدمه نتاعي. تويكا دونك لا كيستيون تو انا هوني عملت ليفينمون اما الفونكسيون هذه ما صنعتهاش. اون كليك دونك نحي لي بارونتيز هذوما اون كليك ديليت بوتون ديما كالعاده دونك يا با ديفينمون ما فما حتى ايفينمون دونك يلزمني نمشي نصنعها. On click is not defined. Déjà, on click delete button is not defined. Donc, question suivante, question numéro 9. Écrire la fonction on click, écrire la fonction on click delete button. Donc, je vais donc je vais donc la fonction on click delete button. Function on click. Donc, déjà on click delete donc تبع كيما هو مسميها بالضبط كيما سميتها بالضبط on click delete button. on click donc delete button. donc شنو تعمل donc نحل elle prend donc normalement en paramètre un événement, c'est un event ومن بعد donc les questions أول حاجة donc elle va récupérer l'ID depuis le bouton. أول حاجة donc لازمها elle récupère l'ID. donc constant je vais récupérer ID est égal event point current event.current target .id. Question suivante. S'il vous plaît, fermez la porte, tout simplement. Réécrire le contenu du local storage du tableau. Donc, بعد ما تسبريمي donc elle va récupérer. donc أول حاجة باش تاخذ اللوكال ستورج. أول حاجة donc باش تاخذ اللوكال ستورج تاع التابلو. donc qu'est-ce qu'elle va faire باش تاخذ donc اللوكال ستورج donc F5. donc شنو باش تعمل donc باش تاخذ اللوكال ستورج و نجيو هكا اللوكال ستورج نتاعنا
باش تاخذوا اول حاجه باش تلوج ليليمون اللي عنده لاي دي اللي هي تحب عليه، باش تلوج ليليمون اللي عنده لاي دي اللي هي تحب عليه، تلوجوا وتفسخوا. هذا هو البيت تاع الديلي داكور. وبعد تافيشي اللوكال ستورج كاركتر من الاول وجديد. هذا هو البيت نتاعنا. دونك شنو باش تعمل؟ دونك باش تاخذ اللوكال ستورج دونك let donc character list est égal load data character list est égal load data from local storage. donc شو اسمه local storage s'il vous plaît حل الضوء شويه ظلمت. characters virgule characters هكا داكوغ. دونك انا هوني خذيت اللوكال ستورج نتاعي. من بعد كاسكو با فير اون فا شيرشي في الكاركتر ليست نلقى شي ان اليمون اللي هو الاليمون اللي لاي دي نتاعو هو بيدو لاي دي اللي انا جاني في الكارنت تارجت. دونك فور let index est égal à 0 point virgule index est inférieur à caractère liste point length index plus plus. donc شنو باش نعمل؟ باش نلوج دونك وقتاش عندي ليليمون هذاك if انا والليمون اللي عنده لاي دي اللي انا نلوج فيه if character list de index point id égal id هذايا اللي عندي انا اللي كونستانت نتاعي. دونك شنو باش نعمل؟ دونك شنو باش نعمل؟ كاركتر ليست. دونك باش نمشي نحيه ليليمون هذاك. دونك كيفاش نحيه؟ دونك كيفاش نفسخو؟ سي افيك لا ميثود سبلايس قريناها في الكور. كاركتر ليست بوان سبلايس. دونك منين دونك سبلايس تقبل دو بارامتر. البارامتر الاول منين باش تبدا تفسخ، والبارامتر الثاني نومبر دي زيليمون ا افاسي. دونك انا باش نبدا نفسخ من اندكس باش نفسخ ان سول اليمون اللي هو الاليمون هذاك بركه داكوغ. دونك هذايا جي باركوري طلعت انا هو انا هو الاليمون اللي عنده الاي دي اللي انا نلوج فيه، ومن بعديك فسخته. من بعد دونك شنو باش نعمل؟ باش نعاود نافيشي الكاركتر ليست من الاول وجديد في الدوم. دونك بعد شنو باش نعمل؟ دونك باش نعاود دونك الكاركتر ليست الجديده باش نعاود نحطها في اللوكال ستورج، باش نعاود نحطها في اللوكال ستورج نعملها سيف، وبعد باش نعاود نافيشيها. دونك كيفاش نعاود نحطها؟ نستعمل لا ميثود سيف داتا تو لوكال ستورج كاركتر ليست. دونك سامحوني دونك سيف داتا تستحق دو زيليمون. اول اليمون هو دونك اسم اللوكال ستورج احنا مسميوها كاركترز، ومن بعديك ثاني اليمون سي الكاركتر ليست تاعي الداتا نتاعي. ومن بعد دونك كالعاده دونك نستحق ديما نعمل ريفريش كيما ريفريش نتاع الدوم نتاعي، ريفريش نتاع الكاركتر ليست تاعي، ريفريش كاركتر ليست ونسكر. نجي نشوف هذه شنو باش تعطيني. F5 انا اول حاجه مثلا هذه كي نفسخها منال، هذه كي نفسخها ما عندها حتى ايفي. علاش؟ على خاطر منال ليمون الاولانيين ما مصنعتلهمش انا اي دي داكوغ، مصنعتلهمش انا ديز اي دي. دونك هي مش باش تلقى اي دي، دونك مش باش تعمل حتى شيء. بينما ليليمون مثلا اللي فيه اي دي هو هذا السيت اللي هو مثلا اللي انا سميته كي نعمله سوبريمي او كي تفسخ داكوغ. ما تجابش صح خاطر ما فيهاش اي دي. احنا قبل كوناش نخدموا بالاي دي. انا تويكا جو في سوبريمي. دونك تنجموا تفسخوها راهو الكاركترز هاني فسختها. دونك تفسخ كل شيء فيها ديجا اونجستري. كي نعمل اكتواليزي او كقالي با دو بيرسوناج
Je vais ajouter un nouveau personnage, donc Youssef, prénom Youssef, description student, et je vais une image. Envoyer. Donc j'ai une faute. نفس l'erreur اللي جاتنا قبيلي دونك نجي نشوف l'erreur قال لي في cannot read push character دونك نفس l'erreur اللي جاتنا قبيلي دونك لازمني ناخذ je traite cet élément if character list point if character list égal à nul bien donc نعاود نخدمها. وين هي if character؟ if character list est égal à nul donc نعمل هكا. لحظة. J'enregistre donc juste je vous montre l'exécution. Hein? Donc votre nom. لحظة. Manel. Voici donc نحت l'erreur donc كي نجي نعمل par exemple Youssef par exemple là donc je vais choisir un fichier envoyer voilà donc je peux supprimer على خاطر كلهم عندهم des ID donc كي نجي نشوف donc je peux supprimer les caractères, je peux supprimer, voilà, je peux supprimer, d'accord? Est-ce que c'est clair? Qui a une question?